ہاں، کیوں؟ السلام علیکم، منی براتاں، منی دوستاں، منی سنگتاں۔ ما شمئے گوما وعدہ کتگ ات، عیدا پدا منی وقار ءِ لیاقت بھٹو، شکور جان، ما اشانی باز دل ءِ جہلانکی ءَ چہ بلوچ پروڈکشن ءِ منتوار اوں، جو اشاں منا ٹیم دات مارا۔ مئے گوما باز انی شریں شریں آرٹسٹاں ما عید ءِ واسطہ باز وشیں فلمے جوڑ کتا۔ آئی ءِ ڈائریکٹر وقار بلوچ، فلم ءِ نام ایں تعویذ۔ وقار بھائی، تو چیزے؟ ہاؤ۔ اے یک نوکیں موضوعے، پدا نوکیں کریکٹراں، نوکیں چیزاں، پدا ماشاءاللہ اے پروگرام ءِ توکا مئے اکبر و شہزاد بھی مطلب میوزک جنگ ءَ، تو اشانی ما منتوار ایں۔ اور اے پروگرام مارا خبر ایں کہ شمارا لازم پسند کیت، توکا کندگ مذاق، یعنی دنیا کندگ مذاق لوٹی، تفریح لوٹی، ہنسی مذاق لوٹی۔ پبلک پریشان ایں۔ یک مردم ءِ کندینگ بھی باز مشکل ایں، مردم ءِ گروگ آسان ایں، بلے مردم ءِ کندینگ باز مشکل ایں۔ ما کوشش ہمینچو کنیں کہ مئے وجہ چہ کسے دل آزاری مہ بی، اور ہمیشہ حنیف بھائی ءِ گوما ہور ایں۔ کسانیں کسانیں فلم آنا عید ءَ شمارا پدا ما شمارا تحفہ دیں، فلم ءِ نام تعویذ اور گیت مالے پیدا۔ ما منتوار ایں حنیف جان ءِ کہ ہر وہدا عیدا وشیں وشیں فلم بنانی اور انشاءاللہ اے فلم بھی شمارا سک دوست بی۔ چی توکا شریں شریں آرٹسٹ مانا، وقار جان ءِ، حنیف جان ءِ، آغا جان ءِ، منظور سر ءِ، نور بلوچ ءِ، شکور جان ءِ، شریں شریں آرٹسٹ ایں، انشاءاللہ شمارا شہاب ءِ، شہاب، ریاض، آغا قادر۔ بس، ما ہمے گوشتاں چارے بار۔ اچھا واجہ، ما دل ءِ جہلانکی چہ پدا شمئے منت وار اوں، شے چارگ ءَ مہ برزتاں۔ باز وشیں فلم۔ اچھا، ایشی ءَ چہ رند پدا یک گیت مالے بھی ہستے، آئی توکا باز وشیں وشیں وقار ءِ کامیڈی آں۔ یک گانا، یک کامیڈی، یک گانا، یک کامیڈی، آ بھی عیدا پیداک ایں، آئی ءِ نام ءَ من نی حال نہ دیاں، ہفتگے ءَ رند۔